Bon, pour l'exercice, on va voir dans cet exercice comment calculer la dérivée des fonctions suivantes. C'est bien. Pour calculer les dérivées de chaque fonction, on a f de x, oui, g de x, h de x et k de x. C'est bien. D'abord, f de x, oui. On a f de x égale à 3x à la puissance de 2 plus 5x plus sin de x. C'est bien. Alors, f' de x, voilà ce que c'est, oui. 3x au carré prime plus 5x prime plus sin de x prime. C'est bien. Bon, f' de x égale x. On sait que x à la puissance de n prime سكتساوي لنا هي n fois x à la puissance de n moins 1. إلا طبقناها على هذه تجينا هي 3 fois 2. Donc, تعطينا 3 fois 2 fois x 2 moins 1 c'est 1 plus 5 يعني اشتقاق ou bien la dérivée de 5x c'est 5. ax la dérivée ديالها هي 1. donc اي عدد نضرب في x كيعطي نفس العدد. او dérivée ديال sinus de x اللي هي الكوس x. c'est bien. alors f' de x égale à 6x plus 5 plus cos x. وهنا حسبنا dérivée ديال f' de x. bon من بعد نجيو دابا نمسحو هاد f' de x ونحسبو la dérivée de g de x. c'est bien. عندنا on a g de x est égal à x carré plus 1 fois racine x. هنا نحاول نوضحها ناخدو هادي كوم هادي هي e par exemple وهادي هي v. وحنا كنعرفو e fois v prime اش كتساوي كنطبق هاد الخاصية هادي. دونك هي e prime fois v plus e fois v prime. سي بيان. دونك هادي هي الخاصية اللي غنحاول ابليكي هنا ديريكتومون. سي بون. دونك شحال تجينا g prime de x هي x carré plus 1 prime fois racine carré x plus x carré plus 1 fois racine carré x prime. C'est bien. Donc g' de x est égal. Dérivée de 1 c'est 0. Dérivée de x à la puissance 2 c'est 2x fois racine x plus x carré plus 1 fois 1 sur x. 1 sur 2x car هنا إلا درنا racine prime شنو هي e prime sur 2 racine i carré. سي بون. دونك هذا هي الخاصية اللي كنطبقو هنا. إلا درنا x prime شحال هي واحد او هذه غتبقى لنا هي sur 2 racine x. سي بيان. بوتيتر نسامبليفيو أكثر هنا g' de x إلا جينا وحدنا المقامات بكل بساطة. دونك عندنا المقام اللي هو واحد هو جوج غاسين كاري إكس. دونك هنا دو فوا دو سي 4 إكس. فوالا غاسين إكس فوا غاسين إكس غاسين إكس كاري دونك هي إكس بليس وهاد العدد غنضربو في واحد غيبقى نفسو النيت اللي هو إكس كاري بليس 1. سي بيان. ألوغ جي بريم دو إكس إيكال. فوالا نزيدو بسطوها أكثر. فوالا 2 racine carré x ما تبدلش. وهنا x fois x c'est x carré و 4x carré plus 4x carré plus x carré c'est 5x carré plus 1. وهذه هي النتيجة النهائية ديال g de x. يعني هي g' de x كتساوي لنا 5x au carré plus 1 sur 2 racine carré x. C'est bien. Donc من بعد ما on a calculé f' de x, g' de x. إذا غتبقى لنا h de x et k de x. نحاول كذلك تاني نمسح باش نخدم h de x et g de x.
C'est bien. h de x égale 2x plus 1 sur x carré plus 1. هنا كنحاول كذلك كنعطي كاع الخاصيات اللي ممكن نخدم بها. ناخذ هذه في وهذه هي فونكسيون اي، وحنا كنعرفوا اي سور في بريم اش كتساوي لنا. كتساوي لنا هي اي بريم فوا في موان اي فوا في بريم سور في كاري. دونك هذه هي الخاصيه اللي كنخدموا بها فونكسيون سير او بيان فونكسيون راسيونيل. بون الوغ اش بريم دو اكس غنحاول نطبق الخاصيه حرفيا. دونك شنو عطينا؟ هي اكس كاري بلس 1 توتو كاري. هنا 2 اكس بلس 1 بريم فاكتور اكس كاري بلس 1 موان 2 اكس بلس 1 فاكتور اكس كاري بلس 1 بريم. سي بيان. الوغ اش بريم دو اكس نزيد نبسط اكثر. x carré plus 1 tout au carré 0 يعني la dérivée de 1 c'est 0 dérivée ديال 2x c'est 2 facteur x carré plus 1 هذه ما تبدلش moins 2x نشوف هنا dérivée de 1 c'est 0 dérivée de x carré c'est 2x نكتبها من هنا باش تجيني سهله في التبسيط ديالها 2x plus 1 هادي لاحظنا معايا هادي بقات كيما هي والاشتقاق ديال واحد زيرو ولا ديريفي ديال اكس كاري هو 2 اكس. سي بيان. الوغ نزيد نسامبليفيها اكثر. اش بريم دو اكس كتساوي هنا اكس كاري بلس 1 توتو كاري مزيانه. دونك هنا نحاول ندير النشر ديالي هي 2 اكس كاري بلس 2 موان 2 اكس فوا 2 اكس سي 4 اكس كاري moins 2x. C'est bien. Bon, إذا h prime de x égale. دابا حنا راه غير كنسامبليفي يعني لا ديريفي ديجا تحسبات. إذا كنحاول غنبسط باش نلقى شي صيغة سهلة بزاف. دونك هنا x كاري. بون 2x كاري moins 4x كاري سي moins 2x كاري moins 2x نكتب بالترتيب بليس 2. peut-être خليها هكا و peut-être aussi شنو نزيد نفاكتوريزي ب 2 سي بوسيبل. بون اذا بعد ما قلنا كالكيلي اش دي اكس اذا نمسحوا على ديريفي. غنحاول دابا نخدم هنا كا دو اكس. كا دو اكس لا ديريفي ديالها عندنا كا دو اكس سي 1 sur 2x plus 1 à la puissance de 5. هنا peut-être نحسب لا ديريفي دو كا دي اكس بدو ميثود. نشوف الميثود الاول وندوز الميثود الثاني. الميثود الاول علاش؟ حيت ساهل شي شويه بسيط. الا كنا كنعرفوا كو واحد ا اس موان اكس اش كتساوي؟ هذه كتساوي ا سور كتساوي 1 سور ا اس اكس. سي بيان. اذا الا طبقنا هنا العكسيه ديال هذه اولا كذلك واحد على إغريغ أس إن اش كتساوي؟ هذه هي إغريغ أس موان زين. سي بيان. إذا نحاول هذه نرجعها نتخلص من هذا الكسر هذا. كومون؟ بهاد الخاصيات اللي بينت هنايا. سي بيان. غتولي لنا كا دو إكس اش كتساوي؟ كتساوي 2 إكس بلس 1 à la puissance de moins x. سي بيان. وغنطبق الخاصيه اف دو ان. الا بغيت ندير لا ديريفي ديالها هي اللي غنخدم بهاد الخاصيه هادي هي ان فوا اف بريم فوا اف اس ان موان زين. شنو اللي كتمثل اف هادي؟ هاد اف هادي اللي هي هاد العدد هذا اللي هو 2 اكس بلس 1 هي اللي كتمثلو اف. بون اذا شنو غتولي تصبح لنا؟ كا بريم دو اكس اش كتساوي؟ كتساوي موان 5 facteur 2x plus 1 prime facteur 2x plus 1. voilà. شنو عندنا؟ هاد n هي موان 5 موان 1. سي بيان. دونك شتولي لنا ك prime de x égale à quoi? Dérivée de 1 c'est 0. La dérivée de 2x c'est 2. Donc moins 5 fois 2. Facteur 2x plus 1
à la puissance moins 6. C'est bien. K' de x, ce que c'est, oui, moins 10. 2 fois 5, c'est 10. Voilà, 2x plus 1 moins 6. C'est bon. إذا هنا بوتيتر كذلك نتخلص من هذا الناقص، يعني نحاول نمسح دابا هذا الشيء هذا اللي جا خدمناه ونكمل الجواب ديالي ونقول حتى الميثود الثاني كيفاش ممكن نديروه. دونك كا بريم دو اكس شحال تساوي لنا؟ فوالا موان 10 غتبقى هنا سور 2x بلس 1 على بويسونس دو 6، يعني تخلصت من هذا الناقص باش درت الكسر ديالي، وهذه هي كا بريم دو اكس. مي ما كاينش غير هذه الطريقه، بوتيتر انا نشد كا دو اكس الميثود الثاني سي بيان، نقدر نخدم بهذه الطريقه حتى هي صحيحه. 2x بلس 1 غتعطيني نفس النتيجه سور، اذا ندير كا بريم دو اكس اش كتساوي؟ فوالا 1 بريم فوا 2x، يعني نخدم ب i sur v. C'est bien. Fois 2x plus 1 à la puissance de 5 moins 1 fois 2x plus 1 à la puissance de 5 prime sur 2x plus 1 à la puissance de 5 tout au carré. C'est bien. بهذه الطريقه ونبسط وغتعطيني نفس النتيجه. المهم سوا هذا الميثود هذا سوا هذا الميثود هذا، بجوجهم صحاح، بجوجهم كيعطيو نفس النتيجه ونفس الخارج. وحنا جاوبنا دابا على التمرين رقم 1 كومون كالكيلي دي فونكسيون اللي هما كيفكم يعني كوم اكزرسيس اللي جات الطلب كالكيلي لي لا ديريفي دي فونكسيون سويفون.